بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون۔ بلکیں آیاں گوشت کہ اے دروگیں واب انت۔ ناں بلکیں حقیقت ءَ اے آئی ءَ چہ وتا ٹہینتگ، ناں بلکیں حقیقت ءَ آ شاعرے، گڑا باید انت کہ آ بیاریت مئے گورا کجام یک نشانی یے، ہنچو کہ دیم دیگ بتگ انت پیسرگیں پیغمبر۔ اضغاث احلام، بزاں بے سریں واب، و لہتے گوشیت کہ دروگیں وابا گوشنت۔ و یزیدی گوشیت، ہما واب انت کہ آئی ءَ ہچ معنی نیست۔ تفسیر قرطبی۔ اے آیت ءِ تہا آیانی شپو شپو سرجما بیان انت کہ آیاں وتی شپو شپوانی تہا قرآن ءِ بابت ءَ وڑ وڑیں نازیبائیں ہبر کو۔ برے گوشتش کہ قرآن دروگیں واباں، و برے گوشتش کہ محمد صلی اللہ علیہ وسلم اشاں چہ وتا ٹہینی، و برے گوشتش کہ محمد صلی اللہ علیہ وسلم شاعرے و شعراں۔ بزاں انچیں نشانی کہ گوستگیں پیغمبراں دیگ بتگ، مارا ہم انچیں نشانی پیش بدار، چو موسی علیہ السلام ءِ لٹا و ید بیضا بزاں اسپیتیں دستا، یا صالح علیہ السلام ءِ ہشتر پیمیں نشانی یے۔ بلے دیم ءِ آیتا اللہ پاکا اشانی اے ہبر ءَ رد کت کہ اگاں ما اشانی سرا اے پیمیں نشانی ہم دیم بدییں، اے انگتا ایمان نیاراں، انچو کہ گوستگیں امتاں نشانیانی گندگا پد رند ہم ایمان نیاورت۔